کوئٹہ ءِ دمگ ہناوڑک ءِ نزیک اسپن کارز ڈیم ءَ پکنک ءَ اتکگیں یک فیملی ءِ ورنائے جنکے ڈبتگ۔ ویل اے وہد ءَ پیش اتکگ وہدے کہ چک آپ ءِ نزیک ءَ بوتگ ءُ توازن نہ بوگ ءِ سبب ءَ ڈبتگ۔ حال رسگ ءِ سرا ریسکیو ادارہ حرکت ءَ بوتگ۔ پی ڈی ایم اے ءِ اے ریسکیو ٹیم ءِ زوت ویل جاہ ءَ سر بوتگ۔ کوئٹہ ءَ ریکوڈک ءُ بلوچستان ءِ گواجنانی سرا واک ءُ اختیار ءِ بابت ءَ یک پٹ ءُ پولی ڈائیلاگے بوتگ۔ اے درگت ءَ زانتکار، استاد، دانشور ءُ زند ءِ ایدگہ پڑ سیادی داروکیں مردماں بہر زرتگ۔ مراگش ءِ مول ءُ مراد ریکوڈک منصوبہ ءِ آئینی، سیاسی ءُ معاشی تک دیما آرگ بوتگ۔ پاکستان ءَ عالمی سرمایہ کاری ءِ واستہ ایس I F C ءِ موثر کوشستاں چہ زراعت، کانکنی ہوار دگہ شعبہانی عالمی سرمایہ کاری ءِ بیسہ بحال بوتگ۔ تفصیلات ءِ ردا سعودی عرب ءِ ویژن 2023 ءُ پاکستان ءِ ترقیاتی ترجیحات ءِ بنیاد ءَ اقتصادی راہداری ءِ منصوبہ بندی برجاہ اِنت۔ پاکستان ءُ سعودی عرب ءِ تاریخی دفاعی معاہدہ ءَ پد پاک سعودی اکنامک کوریڈور ءِ قیام زیر غور اِنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءَ گوشتگ کہ اردن ءِ دارالحکومت عمان ءَ موجودہ وتی سفارت خانہ ءِ وسیلگ ءَ پیسریگیں سینیٹر مشتاق احمد خان ءِ باحفاظت واتری ءِ ہاترا انتہا کوشست کنگ ءَ اَنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءِ ردا برادر ملک اردن ءِ حکومت ءِ قیمتی تعاون ءَ چہ ما امیت پدر اِنت کہ اے عمل آؤکیں لہتے روچاں کامیابی ءَ چہ سرجم بیت۔ صدر استحکام پاکستان پارٹی ءُ بنجاہی وزیر عبدالعلیم خان ءَ مسلم لیگ نون ءُ پیپلز پارٹی ءِ راہشون ءِ بیان بازی ءِ سرا تبصرہ کنان ءَ گوشتگ کہ سیاسی بیانات صوبہانی دیمروی ءِ سرا توجہ بداں۔ سندھ ءُ پنجاب ءَ گچین بوتگیں وزرائے اعلی موجود اَنت۔ عبدالعلیم خان ءَ اے گوشتگ کہ سیاسی بیان بازی نہ بلکہ وتی بنیادی مسائل ءِ گیش ءُ گیوار بوگ لوٹیت۔ مسلم لیگ نون ءُ پیپلز پارٹی ءَ شہریانی فلاح ءُ بہبود ءِ سرا توجہ دئیگ کپیت۔ محکمہ موسمیات ءِ ردا وادی کوئٹہ ہوار بلوچستان ءِ بازیں دمگاں موسم ہشک ءُ گرم بیت۔ تاہم شمالی دمگاں سرد گواتانی سبب درجہ حرارت 5 ڈگری سینٹی گریڈ داں کمی گمان اِنت۔ مروچی کوئٹہ ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 20 ءَ چہ 22 ڈگری سینٹی گریڈ داں بوگ ءِ گمان، وہدے کہ گوستگیں روچ ءَ شہر ءَ درجہ حرارت 29 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کراچی ءَ شمال مغربی بحیرہ عرب ءَ سمندری طوفان شکتی ءِ درگت ءَ 11می الرٹ شنگ کنگ بوتگ۔ حکام ءِ ردا شکتی شدید طوفان ءَ چہ کمزور بوگ ءَ پد سائیکلون طوفان ءَ بدل بوتگ۔ طوفان مرکز کراچی ءَ چہ تقریباً 910 کلومیٹر جنوب مغرب ءَ اِنت۔ گمان اِنت کہ ہمے دمگ ءَ مشرقی جنوب ءِ نیمگ ءَ روت ءُ دیم ءِ 24 کلاک ءَ داں ڈپریشن بدل بیت۔ صوبائی دارالحکومت کوئٹہ ءُ کشگوری دمگ ءَ زمین چنڈ ءِ جھٹکا محسوس کنگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ شدت ریکٹر اسکیل ءِ سرا 5 ریکارڈ کنگ بوتگ، وہدے کہ آئی ءِ مرکز کوئٹہ ءَ چہ 65 کلومیٹر مغرب ءَ واقع بوتگ۔ زمین چنڈ ءِ جہلانکی 25 کلومیٹر گوشگ بوگ ءَ اِنت۔ بلوچستان ءِ ضلع واشک ءَ تراک ءَ چہ یک مردمے بیران ءُ سے مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا اے تراک واشک ءِ دمگ بیسیمہ بوتگ، وہدے کہ ویل ءَ بیران بوتگیں مردم ءِ لاش ءُ ٹپی مردم ءِ دمگ ءَ ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ پنشن برانچ ءِ قیام ءِ ثمرات دیما آہگ ءَ اَنت۔ انوگ ءَ یک ریٹائرڈ ملازم ءَ 10 روچ ءَ درستیں پنشن واجبات ءِ ادائیگی جنگ بوتگ۔ آئی ءِ سرا چیف جسٹس بلوچستان جسٹس روزی خان بڑیچ ءَ آئی ءَ شیلڈ ءُ ٹیکی داتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ ملازمین آمیدگسی نظام ءِ ہاسیں ستون اَنت، آہانی حقوق ءِ تحفظ مئے اولین ترجیح اِنت۔ I am F ءَ ریکوڈک منصوبہ ءِ سرا ٹیکس چھوٹ ءِ اثرات ءِ جائزہ زورگ ءِ فیصلہ کتگ۔ پاکستان ءَ جتائیں پڑ ءَ ٹیکس استثناء ءِ تفصیلات ءِ لوٹ کتگ۔ بنشون ءِ ردا پاکستان I am F ءَ چہ مذاکرات دومی ہفتگ ءَ داں برجاہ داریت۔ I am F Reko Diq منصوبہ ءِ سرا ٹیکس چھوٹ ءِ سرا بریفنگ داں۔ ملائیشین مزن وزیر ءِ ہمراہ نیوز کانفرنس ءِ نیام ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ملائیشیا مئے دومی لوگ ایں، ملائیشیا ءُ پاکستان ءِ نیام ءَ بہتری سیادی ایں۔ مئے ملک ءِ مزن کچی نودربر ملائیشیا ءَ وانگ ءَ آں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ملائیشیا دیمروی ترقی یافتہ ملکے جوڑ کنگ ءَ انور ابراہیم ءِ اہم کردار اِنت۔ وفاقی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ بھارتی وتی قیادت ءِ سرا وت جست چست کنگ ءَ آں۔ ناروالا میڈیا ءَ چہ تران کنان ءَ احسن اقبال ءَ گوشتگ کہ کس پاکستان ءَ منی چماں گوں چارت نہ کنت، معرکہ حق ءَ پد پاکستان ءَ دنیا ءَ باز پذیرائی رستگ۔ ما پاکستان ءَ یک شریں ماڈلے جوڑ کناں، دنیا ءِ دیما پیش کناں۔ ملک ءِ بازیں شہراں کمیں ہور ءُ بازیں جاہاں موسلادھار ہور ءُ تیز گوات ءِ سبب ءَ موسم خوشگوار بوتگ۔ وہدے کہ بالائی دمگ ءَ موسم ءِ سرما ءِ اولی برفباری ریکارڈ کنگ بوتگ۔ کراچی ءَ نارتھ کراچی، نارتھ ناظم آباد، اورنگی ٹاؤن، بلدیہ ٹاؤن، میٹروول ءُ بفر زون ءَ شپ ءَ ہور بوتگ، ایشی سبب ءَ نارتھ ناظم آباد بلاک جی ءَ لین ءِ فراہمی معطل بوتگ۔